بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت. ما شاء الله. وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت. يا أيها الإنسان ربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك. नारे तकबीर, हमारी तैयब जवाल साहब, नारे तकबीर, माशाअल्लाह, बारकल्लाहु फी सौतिक व फी हयातिक, जमील, अहसनत व अजमलत। كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون. كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون. ما شاء الله، ما شاء الله، الله أكبر كبيرا. إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين. لله تكبير، ما شاء الله. والأمر يوم